صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله بكم تعريف كري جان الكمال تشك نبي انتي افسر يا محمد صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله مشت غيه بادشاہن بادشاہی وچھ چوہا نور دفتر یا محمد صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب جرک نہا نور پننی سون داہا من کرک نہا عظیم نور یاہا محمد صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ پرئی روح دم میں سوری مرن بروٹھی کرئی کیا قبری اندر یا محمد صلی اللہ علیکہ یا رسول وسلم عليك يا حبيب الله گوا میانن اعمالن چھکت پاہنئی توئی چھمیت تھر تھر یا محمد صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ.